اسٹیلنگ دی ہلز۔ کس گبرے پہ گاری ءَ نیلیت سرا۔ کسانیں چمشانکے۔ کتاب ءِ نبشتہ کار جوزپائن پینے ءُ رجانکار جمال بلوچ۔ ہما نبشتانک کہ مردم ءِ مارشتانی گوما سیادی داراں، گڑا آ نبشتانکانی وانگ ءِ وتی یک لذت ءُ تامے۔ وہدے تئی دیما اے رنگیں نبشتانک گوزیت، گڑا چش بیت کہ تو اے رنگیں نبشتانکانی تہا وتارا گندئے۔ ترا انچو گمان بیت کہ نبشتہ کار تئی کسہ نویسگا انت۔ بزگ ءُ واریں بازارے ءَ، بازار ءِ پشت ءِ نیمگا است ات یک کوہے۔ آ کوہے نہ ات، بلکیں تو گوشت کنے یک آدینکے ات کہ آئی ءِ سرا بازار ءِ جلوناکی چیر ات۔ سوسن ءُ جولی ہمے کوہ ءِ سرا نشتگ ءُ وتی بازار ءِ جلوناکی ءُ شد ءُ بزگی ءِ سرا گپ کنگا۔ منی بازار ءِ پشتا ہم کوہے است انت۔ من مدام ہمے کوہ ءِ سرا ننداں ءُ وتی بازار ءِ جلوناکی ءِ ندارگا کناں۔ اے کتاب تھنا منی بازار ءِ عکس کشی ءَ نہ، بلکیں مئے درستینانی زمین ءِ عکس ءَ وانوکانی دیما ایر کن۔ آ عکس ءِ تہا مارا شد، بزگی، گلامی، واجہی، طاقت ءُ نزوری گندگا کیت۔ کتاب ءِ کسہ گوں بازار ءِ شد ءُ گژنا بندات بیت۔ شد ءُ گژن ءِ سبب آ بازار ءِ کول مائننگ بزاں کانجنی ءِ بندی بیت۔ یک روچے یک واجہکارے کیت ءُ ہمے کول مائننگ ءَ زوریت ءُ مردماں پدا کار ءُ روزگار رسیت۔ مردم یک رندے پدا گل ءُ شات باں ءُ ہما مرد ءِ منتوار باں۔ بازار ءِ مردم واجہکار بیچ ءِ نیت ءَ سرپد نہ باں، بلے ہمے بازار ءِ ہما دوئیں جنکو بزاں سوسن ءُ جولی زاننت کہ واجہ بیچ چی لوٹیت۔ سوسن جولی بیچ ءِ واہگ ءُ لوٹاں مردمانی دیما آرگ ءِ جہدا کناں، بلے مردم بیچ ءِ رد گوشگا ہچ وڑا تیار ءُ ساڑی نہ باں، پرچا کہ مردم وَ شدیگاں ءُ بیچ پہ آہاں رازکے۔ بلے سوسن ءُ جولیا چوش کہ کول کتگ ات کہ آ راستی ءَ مردمانی دیما کاراں، گڑا آہاں اوشتگ ءِ نام نزانت۔ آہانی جہد سپر بندات بوتگ ات۔ اے سپر پہ آہاں ارزانیں سپرے نہ، ہر دمک ءُ کشکا موت پہ آہاں ودار ات۔ بیچا روچے پندلے سازت ءُ برے آہاں زر ءُ لالچ ءَ داتاں ءُ برے پہ آہاں وتی وروکیں کچکے روان داتاں۔ بلے بیچ ءِ اے وڑیں جہد سوزن ءُ جولی ءِ ہمت ءِ دیما ہچ نہ اتاں۔ آہاں سپر کنگی ءُ منزل ءَ رسگی ءَ بس۔ وہد گوزان بیت ءُ آ جنزان باں۔ بازیں جہدے ءَ پد آ روچ کیت کہ وہدے ہر کسا سنگ دستا بیت پہ واجہ بیچ ءَ۔ اے کتاب وانوکاں بازیں سرپدی داں، چوش کہ یک قبضہ گیرے وہدے یک سرڈگارے سرا واجہی لوٹیت، گڑا آ یک برے لس مہلوک ءِ گورا کیت ءُ گوشیت کہ من پہ شما اتکگاں۔ واجہکارا چہ جست ءُ زانتا سک ترسی۔ ہمے سبب انت کہ وہدے یک مردمے جستے چست کن، گڑا واجہ وتی داشتگیں کچکاں ہما دمانا پہ آئی روان داں۔ زانت ءُ جست واجہکار ءِ بانزلاں نزور کناں۔ سوسن جولی پہ واجہ بیچا درد ءِ سرے اتاں، پرچا کہ آہاں جست چست کو، زانت ءُ سرپد اتاں۔ اے کتاب وانگ ءُ تران کنگ کرزی۔